اوهان کي ٻڌائيندا هلون سنڌ جي مهان ڪوي شاعر شيخ اياز جي وڇوڙي کي 24 ورهيه وهامي ويا. ڀٽ شاهه ۾ قرار ڍنڍ جي ڪپ تي شيخ اياز يادگار ڪميٽي پاران ورسي تقريب منعقد ڪري شيخ اياز جي مزار تي گلن جون چادرون چاڙهي ڀيٽا پيش ڪئي وئي. ان حوالي سان رپورٽ ڪريو آهي مستقيم سمون. ڪوي شاعر شيخ اياز جي چوويهين ورسي ڀٽ شاهه ۾ ڪراڙ جي ڪپ تي ملهائي وئي. ثقافت کاتي ۽ شيخ اياز يادگار ڪميٽي طرفان شيخ اياز جي ورسي تقريب منعقد ڪئي وئي. ڊائريڪٽر ميوزيم شير محمد مهر، ڊائريڪٽر ڀٽ شاهه رحمت الله راڄ، غلام مجتبيٰ جوکيو، ڊاڪٽر نياز ڪالاڻي، شيخ اياز يادگار ڪميٽي جي چيئرمين ديوان گاگن داس، شيخ اياز اڪيڊمي جي چيئرمين دانش جتوئي، نامياري اديبن تاج جويو، ادل سومرو، مدد سنڌي، نصير مرزا، صحافي نور سنڌي، مستقيم سمون، اختيار مجيد، رجب علي بوزدار، منير آڪاش، الطاف ميمڻ ۽ ٻين شيخ اياز جي مزار تي چادرون چاڙهي شيخ اياز کي خراج عقيدت پيش ڪيو. مستقبل جو نقيب شاعر هو. هن جي شاعري راڊار وانگر مستقبل تي نظر رکي ٿي. هن جيڪي سپنا ڏٺا، اهي ضرور تعبير ماڻيندا. شيخ اياز صدين جو شاعر آ ۽ هن پنهنجي تخليق ۾ پاڻ چيو مان مستقبل جي به مستقبل جو شاعر آهيان ۽ جيئن جيئن وقت گذرندو ويندو ان جي تخليق جا نوان پاسا نوان رخ سامهون ايندا ويندا ۽ اڄ جڏهن ڏسون ٿا ته هو هر دور جو شاعر آ شيخ اياز. اياز جي شاعري نه فقط هن صدي پر ڪيترن صدين جي شاعري آهي ۽ اياز تڪليفون ڀوڳيون، جيل سٽي، ون يونٽ جي خلاف تحريڪ ۾ حصو ورتائين. اياز جهڙا ماڻهو ڪڏهن ڪڏهن پيدا ٿيندا آهن ۽ خود اسين سڀ هتي گڏ ٿيون ٿا هر سال چوويهن سالن کان اها ان ڳالهه جي ثابتي آهي ته اياز ياد آهي ۽ ياد رهندو. اياز ڌرتي جيڏو شاعر جنهن پنهنجي حيات ۾ هن ايترو ته وسيع مطالعو ڪيو ۽ ان مطالعي کان وڌ هن لکيو اهو ايندڙ نسلن تائين هلندو ۽ ايندڙ نسل ئي ان کي پڙهندا ۽ ان کي سمجهندا ته ان جو ڪيڏو وڏو پيغام آهي. شيخ اياز صاحب کي گذاري 24 سال ٿيا آهن پر اوهان ڏسو ته اڄ جيڪي به اسين اديب جيڪي به ماڻهو سڀ گڏ ٿيا آهن ته اياز جو فڪر جيئن جيئن سنڌ اڳتي وڃي پئي اڃا به جوان ٿيندو ٿو وڃي. اياز جي جيڪا ڇاپ آهي سنڌ تي ان جي قومي ڪردار جي ان جي قومي شاعري جي اها اڳ کان اڳري وڌيڪ نمايان ۽ وڌيڪ طاقت سان نروار ٿيندي ٿي وڃي. سنڌي قوم جي اها روايت آهي ته پنهنجي اديبن کي، شاعرن کي، دانشورن کي، مفڪرن کي ياد ڪري ٿي ۽ اياز پاڻ چيو هو ته تون جي مون کي ڪونه مڃيندين مون کي ڪا پرواهه نه آهي. آئون سڀاڻي لاء لکان پيو جيڪو نيٺ ته اچڻو آهي. مون تي ميلو مچڻو آهي، مون تي ميلو مچڻو آهي ۽ اياز تي ميلا توهان ڏسو پيا ته ڪراچي ۾، حيدرآباد ۾، ڀٽ شاهه ۾ ڪراڙ جي ڪپ تي ملهائجن پيا. شيخ اياز جي ورسي جي موقعي تي ثقافت کاتي طرفان تقريب پڻ منعقد ڪئي وئي، جنهن ۾ مقامي فنڪارن طرفان شيخ اياز جي شاعري مان گيت جهونگاريا ويا ۽ آيل مهمانن طرفان تقريب کي خطاب ڪري شيخ اياز کي لفظن جي زبردست ڀيٽا پيش ڪئي وئي.